بوگان توابا۔ سجن پیسر ما قائد تحریک مولانا ہدایت الرحمان صاحب و آئی ٹیم، آئی کارکناں درستاں مبارکباد دیاں۔ بہترین دھرنا بلوچستان حق واسطہ کہ آواز چست بیتا، جو انی پورا بلوچستان آواز بنتا۔ شما گو گوادر تحریک حق دو گوادر شما نام گئے، بلے مرچی پورا بلوچستان، پورے بلوچستان سیاسی جماعت، پورے پاکستان سیاسی جماعت، دراہیں ایجنسیز، دراہیں مردم، ہر کس مولانا ہدایت الرحمان دے ڈسکس کنگے مرچی کہ نشتگا ہمیں موقع انی بھی۔ تو ما شمارا اے مبارکباد بھی دیاں کہ انشاءاللہ باز جلد شمئی دراہیں مطالبات منظور باں، چیا کہ دگہ راہ نیشانی کرا۔ اے عوامی تحریک، اے سیاسی تحریک، اے اصل جہد جو مرچی شما درتکگے، اے درستانی چمے پچ کنگے واسطہ کافی ہاں۔ اے 20 روچ، اے انشاءاللہ 120 روچ ہم ببا، ہمیں پیم شما تر و تازہ بے، چیا کہ شما حق سر ہے، شما حق سر اوشتاتگے تا۔ مولانا یک یک ہبر ہر ماتی ہے، ہر چکی ہے، ہر بزرگی ہے، ہر مردم دل آواز ہے۔ مرچی شام، مرچی جوان نشتگاں، پیر مرد نشتگاں، لوگا مئی مات و گوہار انتظار ہیں جمعہ ریلی واسطہ۔ اے پیسرگے 3 روچ پیسرگے ریلی، اے فیس بک، اے سوشل میڈیا، اے درائیں سیاسی جماعت گندگ ہیں کہ بلوچستان کدی جنین آدم در نیتکا چو منظم طریقے۔ اے شمئی وتی مبارکباد کہ شمارا قبول باتیں۔ مرچی منی سوال اے حکمراناں زیادہ نہیں، منی حکمران اپوزیشن لیڈر کجیں؟ اے واجہ ثنا بلوچ کجیں؟ سردار اختر جان مینگل کجیں؟ محمود خان اچکزئی کجیں؟ مولانا فضل الرحمان صاحب کجیں؟ اے بلاول بھٹو کجیں؟ شمارا ظاہر نہیں آئے گئے اے میڈیا توکا، بلے میڈیا وقت کے بہا بیتا۔ نی مرچی ما ہمیں سوال ہمیں اپوزیشن لیڈران چہ کنیں، اشان چہ وا گلہ نہیں، وا پس کوراں، اشاناں ہچ اختیار نہیں۔ اے کایاں رواں، بقول مردم اگا پاد اکشی پاد ہیں، بنند اکشی ننداں، بلے اختیار آوار نہیں دا۔ ادا ہبر حق ہے۔ یک مردم اگر حق سر ہیں، 100 مردم حق سر ما بھی ہما یک مردم مارا ضرورت ہے۔ آ مولانا ہدایت الرحمان صاحب یعنی۔ مرچی ما یک دگہ ہبر نوکے کناں کہ یک چکے مردم داری پالینگے واسطہ۔ جب انسان دستا بھی پالینی تے دستا ہی نہ بھی ہلئی دا واپس پدا رو ہما یتیم خانہ دوائی کا۔ نی گوادر شما بہا زرتا پاکستان داخل کتا۔ شما اگر سنبھالی تی نہ کنے پدا ہما ملک ہی بدے تو شمی مہربانی بھی۔ اے گوادر اگر شما داشتی نہ کنے، شما سنبھالی تی نہ کن، کسانکی گوادر ہیں۔ آ سرا چہ شروع بھی، اے سرا 5 منٹ راہ بھی نہیں۔ اے آبادی کسانے آبادی، اے قوم مظلوم معصوم قوم۔ شمارا چہ دگہ بقول مولانا ہچ نہ لوٹگے، کروڑ نوکری و نہ لوٹگے، وتی حقا، وتی لوگا، وتی لوگے دپے، وتی کاروبارا لوٹگے۔ اے شما ایشی دات نہ کنے۔ اے فوج، اے ایجنسی، اے حکومت، اے بلنگ و بانگ دعویٰ کہ سی پیک، سی پیک دنیا مستریں اسکیم ہے جی۔ دنیا ء مستریں پروجیکٹ ہے۔ اے پروجیکٹ ہما چے کنیں؟ جب ادا عام مردم ما ایشے با گلاس آپ سپائیں، آپ نے، لین نے، کاروبار نے، نی بلوچ عزت و آواز دور ہے ابر انگا۔ نی بلے مولانا اے جد و جہد کہ مولانا درد کا، اے ہما قدیمی بلوچ واقعی نام پدا دیما آیا گئے۔ اے شمارا ما پدا ایک مبارکباد دیاں کہ مرچی کوئٹہ توکا پٹھان بہ باں، پنجابی بہ باں، ہزارہ بہ باں، چاہے پروفیسر بہ باں، کارندہ بہ باں، تاجر بہ باں، درو ہم یک ڈسکس کریں، یہ مولانا کون ہے؟ یہ مولانا کس پارٹی کا ہے؟ یہ مولانا کیوں نکلا ہے؟ یہ مولانا نی اشکنگ ہیں، نی مولانا چارگ ہیں، نی واقعی گوشنتے دیم پہ دیم گواہی دے لا الہ الا اللہ کہ یار حقیقت پر یہ بندہ حق پر کھڑا ہے مولانا، یہ بہت بڑا لیڈر ہے۔ نی مرچیگیں 21می روچ، شمئی 20 روچ ء بعد مزنیں ہبرے کہ شما چون منظم طریقے ء بالکل سیاسی جدوجہد ء وتی کنگ ء اتاں۔ اے جدوجہد انی صرف گوادر ء واسطہ نہیں، انی دیما پورا بلوچستان، پورا پاکستان ء مردم ہمے پیم در کایاں۔ اشانا وت وتی واسطہ راہ خراب کتا۔ ایک کسانیں جائزیں مطالبات جو منظور کت نہ کن اشاں، گڑا اشاں ہچ بھی کت نہ کناں۔ اے راہ ہمیش کہ مردم وت پاد بہ، مردم وت پاد کہ وتی حق ء واسطہ، وتی حق ء واسطہ آواز بلند کن، نی آئی ء کار بی۔ ادا زور ء زور ما، زور شمار اگر مان نے، شما وتی حق ء واسطہ در نیائے تا، گڑا شمئی مطالبات اشاں منظور نہ کن دگہ۔ مرچی منی بس ریکویسٹ ہمیش ایں اور پدا ما اپیل کناں، اے مزنیں فوج دنیا ءَ ما وانیں، ما کسانی ءَ ما دعا لوٹیں کہ اگر ہدایت نہ دا، اللہ تباہ و برباد بکشاں۔ جزاک اللہ شما۔ مولانا ہدایت الرحمانی، مولانا ہدایت الرحمانی۔ بیائے بلوچاں یکجاہ بئیں، یکجاہ بئیں وتی حق ءَ گریں۔ چہ میر و نواب و سرداراں، ما پرچی ءَ انگت چمداراں۔ چو جمبر ءِ پیما ساچانیں، مولانا ہدایت الرحمانی۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ مولانا ہدایت الرحمانی۔ عزیز برات و واجہاں، اگاں حق ءِ سرا گندے یک مردمے بوشتی نا، آ صدے نا، ہزار ءِ دیما، ہزار دز ءِ، ہزار کرپٹ مردم ءَ چہ آ یکیں مردم طاقتور بی۔ انچو کہ براتا گو، یک مولانے شمئے 62 اسمبلی ممبراناں ہشک کاں، وتی حقاں گری، انشاءاللہ۔ حق ءِ راہ ءِ سرا کہ تو درکائے، اللہ پاک ترا مدد بی۔ وقتے کہ اللہ پاک یکی ءِ مدد بکاں، گڑا اے دنیا اللہ ءَ بنائینتا، آئی ءِ چے مقابلہ کت کاں؟ آئی ءَ کجا جال جت کاں؟ کجا آئی ءَ را پروشت کاں؟ ہچ بر پروشت نہ کاں۔ حق ءِ سرا کہ تو درکائے، اللہ پاک وتی کلام پاک ءِ توکا گوشی کہ ہرچی حق ءِ راہ ءِ سرا درکائے، آئی ءِ ہمبراہ اللہ ءِ جند گوشی۔ مرچی مولانا کہ درتکا مئے مظلوم بلوچ قوم ءِ واسطہ کہ آیانی حق حقوق ءَ پچ گری و آیانی ہما جائزیں ڈیمانڈاں، ما ملک پاکستان ءَ چہ دگہ ہچ مزنیں ڈیمانڈ نہ لوٹگیں۔ معصومیں ڈیمانڈ ہمے کہ ہما روزگار ما پت پیرکاں کتا، ہما کار مئے پت پیرکاں کتا، ما ترا چہ نہ لوٹیں دگہ ہچ۔ ہما الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنا ءِ شریک، غیرت مندیں براتاں، واجہاں، نوجواناں اور کوئٹہ ءَ چہ آؤکیں اور کراچی ءَ چہ آؤکیں مئے مہماناں، مرچی 21 روچ مئے دھرنا ءِ مکمل بی۔ ما وتی پرعزمیں نوجوان، پرعزمیں عوام و غیرت مندیں مہلوک ءَ 21 روچ استقامت ءِ گوما، جرات ءِ گوما، حوصلہ ءِ گوما اور جذبہ ءِ گوما 21 روچ آیاں دھرنا دا و ثابت کو دنیا ءَ را اور پاکستان ءِ اور بلوچستان ءِ کر و کور حکمراناں کہ ادے نی مہلوک مکران و گوادر ءِ اور بلوچستان ءِ مہلوک وتی حق ءِ گرگا زان اور انشاءاللہ ما وتی حق ءَ گرے لوگا رئیں۔ مئے دھرنا ءِ منتظمین، مئے دھرنا ءِ ہما نوجوان کہ شپ و روچ دھرنا ءِ انتظام ءَ کنگایاں، آ کینٹین بہ بی، آ سیکورٹی بہ بی، یا پورے شپ ءَ ادا انتظامات بہ باں، یا پورے روچ ءَ ادا مئے دھرنا گاہ ءِ صفائی بہ بی، یا سوشل میڈیا بہ بی، لائیو شیئر کبھی یل مہ بے سنگتاں، لائیو الم شیئر بکن تو پیج لائک بکن۔ مئے تعینات نوجوان بہ باں، ادا آپ ءِ بندوبست کنوک، ادا لائٹ ءِ بندوبست کنوک، پورے کہ پورے ٹیم ءَ را ما کہ ماشاءاللہ 21 روچے ادا شمئے کرا گوادر ءَ لائن شتگاں، شمئے کرا لائن نہ شتا۔ سوشل میڈیا ءِ نوجواناں پورے دنیا ءَ پیغام، مئے میسج مرچی پورے دنیا ءَ سر کتا۔ ما چیا نشتیں؟ مئے مطالبات چیا؟ ما 21 روچے آیاں دورائینگا ایں۔ ما حکمراناں چہ موٹروے لوٹگا نہ ایں۔ ما حکمراناں چہ گرین ٹرین لوٹگا نہ ایں۔ ما حکمراناں چہ گوادر و مکران ءِ سڑکاں ٹائر و سنگ مرمر ءِ مطالبہ کنگا نہ ایں۔ ما چے مطالبہ کنگا ایں کہ واجہاں، ما وت محنت کنیں، مزدوری کنیں، دریا ءِ تہا گورمانی مقابلہ کنیں، بارڈر ءِ تہا، بارڈر ءَ مزدوری کنیں، مارا کار ءَ بل، مارا مزدوری ءَ بل، مارا محنت ءَ بل۔ ما وت محنت کنیں، ما سرکار ءَ چہ نوکری نہ لوٹیں۔ اے پورے دنیا ءِ تو ہسٹری ءِ تہا اے واحد دھرنا ایں، نوکری لوٹگ ءَ نہ ایں، ایشی منا کار ءَ بل۔ نوکری لوٹگ ءَ نہ ایں۔ اے عمران خان ءَ چہ کہ ما 1 کروڑ نوکری دیاں، 1 کروڑ نوکری دیاں، پدا سالے ءَ بعد گوشی نا، 1 کروڑ ما ہیک دیں۔ ما قوم نوجواناں، پاکستان نوجواناں سمجھے کہ کھلاڑی کئے کپتان، کروڑ نوکری داں۔ نوجوان گنوک اتاں کہ کپتان آئیگا ایں، انچو کہ کرکٹ ٹیم ءَ بیتہ، ایشی چکا چوکا جتا، اے بلکہ چکا چوکا جا، بلے ماشاءاللہ ایشی چکا چوکا جا، چیئے جا؟ مہنگائی چکا، شکر ءَ گران کنگی چکا، دوائیانا 500 فیصد اضافہ کنگے چکا۔ سنگت، شما لائیو ءَ شیئر کنگ ءَ، شیئر گار سنگت۔ شما لائیو ءَ الم شیئر بکنے اور پیج ءَ لائک بکنتا۔ پدا گوشتے سونا بھی کہتے۔ پدا ہو، پدا گوشتے کروڑ نوکری ءَ بعد سالے گوست، گوشی کروڑ ما ہیک دیاں۔ پدا گوشت رندا گوشی ما چرس فیکٹری جناں۔ نوجوان ءَ گو من کہ اسٹیل مل جاں، ہیکا چہ بعد چرس شروع بیت۔ ما نہ ہیک لوٹگ ءَ کہ شما کامکا شما مردین ءَ ککڑ ءَ نہ کہ ہیک بدے۔ ما ہیک لوٹگ ءَ نہ کہ شما ہیک بدے۔ انچیں بے عقلیں وزیر اعظم نہ گوشی کہ ما شمارا مرغی دوں گا تو پھر وہ انڈے دے گا نا، میں انڈے دوں گا۔ سچے پاکستانی قوم پریشان ہے کہ ما انچیں وزیر اعظم اتکا وت ہیک دن۔ قوم سچے پریشان ہے کہ واحد وزیر اعظم ہے کہ ہیک دن۔ بلے ما نہ ہیک لوٹگ ءَ، نہ روزگار لوٹگ ءَ۔ ما گوشیں ما دریا ءَ وت مزدوری کنگ ءَ ایں۔ ما خوشحال بیتگیں۔ اے دریا ءَ ما خوشحال بیتگیں۔ ما خوشحالیں زندگی گوازینتا۔ مئے پت و پیرکاں خوشحالیں زندگی نہ گوازینتا دریا ءِ پشتا۔ ہمے واسطہ مئے گوادر ءَ، ضلع گوادر ءِ مہلوک ءَ سرکاری ملازمت گیشتر نہ کتا۔ آئی ہمے سمجھتا کہ اللہ پاک ءَ مارا دریائے داتا، ما آباد ایں۔ سرکاری ملازم ماہے تنخواہ کہ ما یکے روچا کمائے تنخواہ کاریں۔ آیا سرکاری ملازمت مئے گوادر ءَ، پورے بلوچستان ءَ زیادہ مئے مردم ءَ ملازمت نہ کتا کہ دریائے اللہ پاک ءَ مارا داتا، اللہ پاک ءَ خزانہ داتا، بلے ظالمانی حوالے پورے 21 روچے ما احتجاج ءَ۔ صوبائی حکومت حیران انت کہ ما ڈالر ءَ چتو بتاچیناں۔ حکومت بے بس انت، حکومت حیران انت، بے بس انت۔ پورے مئے بلوچستان حکومت اب بالکل جامد انی کہ اے ٹرالر مافیا منا چہ زیادہ مضبوط تر آں۔ اے بلائیں مردمانی آں۔ بلے مرچی پورے دنیا ءَ گپ آشکار بیتا، ظاہر بیتا کہ ٹرالر مافیا بلوچستان حکومت ءَ چہ زیادہ طاقتور ایں۔ او بارڈر مافیا آ بھی بلوچستان حکومت ءَ چہ زیادہ طاقتور تر ایں۔ بلوچستان ءَ کہ یک حکومتے آ نالائکاں چہ مشتمل، نااہل، نالائک، ہچ اہلیت نے۔ ما بار بار گوشگا ایں کہ مئے کہ سرا کہ حکمران مسلط آں، اے ڈن ءِ جمہوری ملکاں اشانا کس پسے نہ داں بچارینے، پسے نہ داں۔ اشانی اہلیت ہمیش ایں۔ ڈن ءِ ملک ءَ اے ہوٹلاں، وقتے کہ ادا بازیں بیتگ، ادا صدر بیتگ، پاکستان ءِ صدر، پدا امریکہ ءِ ہوٹل ءَ پلیٹ سپا کتگ، ادا پاکستان ءِ صدر بیتگ۔ پاکستان ءَ کایا حکومتی ءَ یا بلوچستان ءِ وزیر باں، اشانا اہلیت و صلاحیت صرف یکے آ۔ وقتے کہ ادا مئے بر صغیر ءَ انگریز اتاں، انگریزاں ہر یکے کہ انگریزانی خدمت کو، انی بھی مرچی کہ سردار و نواب ءِ کہ پورے فہرست ایں، اے سرداری ءِ لقب، اے نوابی ءِ لقب، اشانا کیا داتا؟ انگریز ءَ داتا۔ اے وت کتاب ایں، تاریخ ایں۔ ہرچی ءَ زیادہ انگریز ءِ خدمت کتا، آئی ءَ سردار ءُ نواب ءِ لقب رستا۔ اے خیر بخش مری مرحوم ءِ وتی کتاب ءِ انٹرویو ایں کہ ہمایاں کہ انگریز ءِ خدمت زیادہ کتا، القابات داتا اور جاگیر داتا، جائیداد داتا۔ اچھا، مرچی ہرچی زیادہ اسٹیبلشمنٹ ءِ غلامی کن، آ ایم این اے و ایم پی اے بی۔ زیادہ آئی ءِ غلامی کن، اسٹیبلشمنٹ ءِ چاکری کن، آئی ءِ بوٹ پالش کن، اور اے بھی بیچارگ سمجھاں کہ عوام میری بل میری، منا ہمایا آرتا، آ پدا اگاں میاراں، آ پدا من ایم این اے مہ کناں، آ پدا من ایم پی اے مہ کناں، آ پدا من سینیٹر مہ کناں، و مراں۔ مئے بارڈر مافیا و ٹرالر مافیا و اشانی ما شما نی گٹ گتا، مئے دوئیں مافیایانی ملک ءِ بلا بلائیں بااثر اے دوئیں مافیایانی سرپرستی کناں اور ملوثاں۔ ورنہ یک حکومتے اگاں ملوث نہ ایں، 21 روچ ءَ ما کوکارا ایں، تو ملوث نہ ئے، تو شامل نہ ئے، تو بھتہ خور نہ ئے، تو گڑا حل نہ کنے چیا؟ تو بارڈر ءَ پچ چیا نہ کنے؟ تو ٹرالر ءَ نہ تاچینے چیا؟ ایشاں چہ اندازہ بی کہ تو ملوث ئے، تو شامل ئے۔ ہمے پیما چیک پوسٹاں بلوچستان ءَ ہم لوگ جو بلوچستان میں آج 21 دن سے جو چیخ رہے ہیں، کیوں چیخ رہے ہیں؟ ہم پاگل نہیں ہیں یا ہمارے لہجے تلخ ہیں، کیوں ہیں؟ ان کے اسباب معلوم کرو۔ ہماری تلخیوں کے، ہمارے غصے کے اسباب اور وجوہات کیا ہیں، یہ تلاش کرو۔ کیوں ہمارے نوجوان آج جذباتی ہیں؟ یہ وجوہات اس ریاست کو تلاش کرنے ہیں۔ یہ ریاست کی ذمہ داری ہے، ریاستی اداروں کی ذمہ داری ہے۔ ہم ریاست کے خلاف نہیں ہیں، ریاست کے ہم خلاف نہیں ہیں۔ ہم بار بار کہہ رہے ہیں کہ ہم پاکستانی ہیں، اور کل ہم نے شناختی کارڈ لہرا کے دکھایا کہ ہم لوگ پاکستانی ہیں۔ ہمارے جیب میں صرف ایک شناختی کارڈ ہے، وہ پاکستان کا شناختی کارڈ ہے۔ لیکن یہ بات بھی طے شدہ ہے کہ پاکستان کے بڑے سیاستدان، ان کے جیب میں دو شناختی کارڈ ہیں، ایک پاکستان کا اور ایک گرین کارڈ ہے امریکہ کا اور ایک برطانیہ کا۔ وہ دو دو کارڈ رکھتے ہیں تاکہ یہاں جب میں یہاں کوئی مصیبت آ جائے پاکستان میں، وہ بھاگ کر امریکہ چلا جائے، بھاگ کر لندن چلا جائے۔ لیکن ہم غریبوں کے پاس ایک ہی کارڈ ہے، ہم مریں گے بھی یہاں، زندہ بھی یہاں رہیں گے، یا مصیبت آئے بھی ہم یہی ہیں، یا خوشحالی آئے بھی یہاں ہم یہی ہیں۔ ہمارے پاس کوئی اور کارڈ نہیں ہے جو بھاگ کے ہم چلے جائیں۔ یہاں جرنیل کے پاس بھی دو کارڈ ہیں۔ پاکستان میں بتاؤ کتنے آرمی چیف سابق، کتنے آرمی چیف پاکستان میں؟ ایک دکھاؤ۔ کتنے پاکستان میں؟ ہمارے جتنے وزرائے اعظم رہے ہیں، ان کے گھر دبئی میں نہیں ہے، ان کے گھر لندن میں نہیں ہے، ان کے گھر تھائی لینڈ اور سوئٹزرلینڈ میں نہیں ہے۔ کتنے بڑے بڑے ہمارے سرمایہ دار اور جاگیردار ہیں، آؤ باہر، ان کے سرمایہ نہیں ہے، ان کے پاس دو دو کارڈ نہیں ہے۔ جو دو کارڈ رکھتے ہیں، ایک امریکہ کا گرین کارڈ اور ایک پاکستان کا شناختی کارڈ، وہ تو محب وطن ہے۔ لیکن ہم جو ایک ہی سے رکھتے ہیں، ہماری زندگی اور موت یہی سرزمین ہے، ہمارے جیب میں ایک ہی شناختی کارڈ ہے اور اس ملک کا ہے، تو ہمیں کہتے ہیں تم غدار ہو، انڈیا کے ایجنٹ ہو۔ اچھا، اگر بلوچستان والے ہم غدار ہیں، حمود الرحمان کمیشن تو پڑھ لو۔ پاکستان 71 میں، آج جو پاکستان ہے، یہ جو پاکستان ہے، یہ قائد اعظم رحمت اللہ علیہ کا پاکستان نہیں ہے، یہ جنرل یحییٰ خان کا پاکستان ہے۔ قائد اعظم رحمت اللہ علیہ نے جو پاکستان بنایا تھا، مشرقی پاکستان ساتھ تھا، متحدہ پاکستان تھا۔ جنرل یحییٰ خان نے اس کو دو ٹکڑے کیا، ایک بازو ہمارا کٹ گیا۔ یہ قائد اعظم کا پاکستان نہیں ہے، یہ جنرل یحییٰ خان کا پاکستان ہے۔ یہ دو ٹکڑے ہوا، دو ٹکڑے ہوا۔ اچھا، پھر رپورٹ بتاؤ، پاکستان کو دو ٹکڑا کرنے میں کوئی ایک بلوچ ہے؟ کوئی ایک بلوچ ہے؟ کوئی ایک بلوچوں کا سردار پاکستان کو دو لخت کرنے میں ملوث ہے؟ کوئی ایک نواب بلوچوں کا پاکستان کو دو لخت کرنے میں ملوث ہے؟ کون تھے جس نے پاکستان کو توڑا تھا؟ وہ تو غدار نہیں ہے۔ وہ تو جو پاکستان کو دو ٹکڑے کرے، وہ محب وطن ہے۔ پھر ان کو بطور انعام عہدے دیے گئے، نوازا گیا، وزارتیں دی گئی، مراعات دی گئی، لیکن غدار ہمیں۔ کیوں غدار ہے؟ کہ بھائی، گیس ہمارے سوئی سے نکلتا ہے، ہمیں دیا جائے۔ کہہ رہے، جو گیس کا نام لیتا ہے وہ غدار ہے، وہ انڈیا کا ایجنٹ ہے۔ انڈیا کے کہنے پہ وہ گیس مانگ رہا ہے۔ بھائی، پانی دو، کہ یہ انڈیا کا ایجنٹ ہے، یہ انڈیا کے کہنے پہ پانی مانگ رہا ہے۔ بھائی، بجلی دو، کہ یہ انڈیا کا ایجنٹ ہے، یہ انڈیا کے کہنے پہ بجلی مانگ رہا ہے۔ بھائی، ٹرالر بھگا دو، کہ یہ انڈیا کا ایجنٹ ہے، یہ انڈیا کے کہنے پہ ٹرالر بھگاؤ، یہ مہم چلا رہے ہیں۔ بھئی، ہم اپنے حق کی بات کریں ہمیں الزام لگاؤ کہ ہم انڈیا کے ایجنٹ ہیں، ہمیں کسی ملک کا ایجنٹ بناؤ۔ اور خود ماشاءاللہ، خود اس پائلٹ کو، جو مونچھوں والے پائلٹ کو وی آئی پی ناشتہ کرا کر، کھانا کھلا کر، بڑے اعزاز کے ساتھ اس کو پھر دوبارہ انڈیا کے حوالے کرتے ہیں۔ ایسے انڈیا کے حوالے کرتے ہیں جیسے پاکستان بنانے میں قائد اعظم کے ساتھ انہوں نے پاکستان بنایا تھا۔ اعزاز کے ساتھ دوبارہ وہ انڈیا کے حوالے کر دیتے ہیں۔ اچھا، وہ مونچھوں والے پائلٹ کو انڈیا کے حوالے کرنے والے محب وطن ہیں، غدار ہم ہیں۔ کلبھوشن، کس طرح کلبھوشن رہا ہو جائے؟ ہمارا قومی اسمبلی، پاکستان کا سب سے بڑا، اربوں روپے اس پر ماہانہ خرچ ہوتے ہیں، اربوں۔ ایک قومی اسمبلی کا ممبر روزانہ لاکھوں کروڑوں میں ہمیں پڑتا ہے۔ اس کا ٹکٹ ہمارے اوپر، اس کی بیماری ہمارے اوپر، اس کا بجلی کا بل ہمارے اوپر، اس کی بیماری ہمارے اوپر، اس کا علاج ہمارے اوپر۔ وہ آئینی ترمیم کر رہے ہیں کس کے لیے؟ کلبھوشن کے لیے۔ اچھا، کلبھوشن کے لیے جو آئینی ترمیم کر رہے ہیں، وہ محب وطن ہے۔ ہم غدار ہیں جو پانی مانگ رہے ہیں، جو ٹرالر بھگانا چاہتے ہیں، بارڈر کھولنا چاہتے ہیں، عزت چاہتے ہیں، روزگار چاہتے ہیں، محنت کرنا چاہتے ہیں۔ ہم انڈیا کے ایجنٹ ہیں، ہم غدار ہیں۔ ہم ریاست کے خلاف نہیں ہیں، ہم اس ذہنیت کے خلاف ہیں۔ دیکھیں، میں نے اس دن بھی کہا کہ ہم اس جرنیل کے خلاف ہیں جو ہمیں انسان سمجھنے کے لیے تیار نہیں ہے۔ جرنل کا نام ریاست پاکستان نہیں ہے۔ ہم اس کرپٹ سرمایہ دار سیاستدان کے خلاف ہیں جو خود تو ارب پتی اور کروڑ پتی، کھرب پتی بن گیا، اس کا نام تو پاکستان تو نہیں ہے۔ آیا آرمی چیف کا نام پاکستان ہے؟ عمران خان کا نام پاکستان ہے؟ بریگیڈیئر کا نام پاکستان ہے؟ کس نے کہا ہم ریاست کے خلاف ہیں؟ ہاں، اگر کوئی سمجھتا ہے کہ نہیں، ریاست میں ہوں، میرا نام، جو میرا نام لے گا وہ پاکستان کے خلاف ہے، تو بتاؤ پھر یہ پبلک، عوام، اس کو کیا نام دیں گے؟ کیڑے مکوڑے؟ یہ پاکستان نہیں ہے؟ یہ جو بیٹھے ہزاروں لوگ، یہ پاکستان نہیں ہے؟ پاکستان جرنیلوں کا نام ہے، پاکستان کرپٹ سیاستدانوں کا نام ہے، پاکستان اس کرپٹ بیوروکریسی کا نام ہے، یا پاکستان عوام کا نام نہیں ہے؟ عوام کس کھاتے میں ہے؟ اس لیے یہ صاف بات ہے، ہم ریاست کے خلاف نہیں ہیں، ہم آئینی، پرامن، جمہوری انداز میں جدوجہد کرتے ہیں۔ ہم اس ذہنیت کے، اس سوچ کے غلام ہی رہ رہے ہیں۔ ہم نے انگریز کی غلامی سے آزادی کی۔ اگر آپ ہمیں غلام کوئی سمجھتا ہے، بلوچستان ایک آج تک، سن 48 سے آج تک بلوچستان کو ایک صوبے کی طرح اس کا رویہ نہیں ہے، ایک کالونی کی طرح کہ ہمارا ایک کالونی ہے۔ چھاونی، پورا بلوچستان ایک چھاونی ہے، قید خانہ ہے۔ ایک صوبے کی طرح اب اس کا رویہ آپ کا نہیں ہے۔ ہم اس ملک کے شہری ہیں، ہم تیسرے درجے کی شہری تو نہیں ہیں، ہم برابر کے شہری ہیں، ہم تیسرے درجے کی شہری نہیں ہیں کہ آپ ہمیں درجہ بندی کریں، یہ تیسرے درجے کی شہری ہے، اس کو تیسرے درجے کی رویہ ہم اس عوام کے ساتھ رکھیں گے۔ تیسرے درجے کی شہری ہم قبول نہیں ہیں، ہم نہیں رہیں گے۔ دیکھیں، اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے، اللہ کے نبی نے فرمایا کہ جو فقر ہے، محتاجی ہے، وہ انسان کو کافر بنا دیتا ہے۔ بھوک انسان کو کافر بناتا ہے۔ یہ بھوک اللہ کا، بھوکا اللہ کا انکار کرتا ہے۔ یہ کون کہہ رہا ہے؟ ہمارے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ یہ بھوک اور محتاجی، یہ انسان کو کافر بناتا ہے۔ کافر کا مطلب یہ ہے، وہ اللہ کا انکار کر دیتا ہے، اللہ کے رسول کا انکار کرتا ہے، اللہ کو بھی نہیں مانے گا، اللہ کے رسول کو نہیں مانے گا، جب شدید تر وہ بھوک اس کو ہو جائے۔ لیکن مجھے بتائے، وہ سرزمین تو بہت چھوٹی چیز ہے، سرزمین تو بہت چھوٹی ہے۔ بھوک اور محتاجی انسان کو اللہ کا منکر بناتا ہے، پھر بھوک اور اس کو سرزمین کا منکر بھی بناتا ہے، ریاست کا منکر بھی بناتا ہے۔ یہ ریاست کی ذمہ داری ہے کہ وہ بھوک کا حل نکالے، مجبوریوں کا حل نکالے۔ اسی طرح قرآن مجید میں یہ بھی ہے کہ اللہ پاک نے قرآن مجید میں بہت سارے امور کا ذکر فرمایا کہ یہ تم نے نہیں کھانا، یہ تم نے نہیں کھانا، لیکن ایک شخص ایسا ہے، اس کو کہا ہے کہ تم خنزیر کھا سکتے ہو۔ یعنی یہی قرآن، 30 پارے کا قرآن، اللہ کا بھیجا ہوا قرآن، وہ ایک شخص کو خنزیر کھانے کی اجازت دیتا ہے، حرام کھانے کی اجازت دیتا ہے۔ وہ شخص کون ہے؟ وہ بھوکا ہے۔ بھوکے کو، مجبور کو وہ حرام کھانے کی اجازت دیتا ہے۔ وہ اللہ پاک یہ بتاتا ہے کہ بھوکا کسی قانون کا پابند نہیں ہوتا، حتیٰ کہ اللہ یہ بھی فرماتے ہیں، چاہے میرا قانون کیوں نہ ہو، بھوکا میرا قانون کا پابند بھی نہیں ہوتا۔ جب اللہ زمین اور آسمان کا خالق سنگت، لائیو ءَ شیئر بکنتا و پیج الم لائک بکنتا۔ بھوکے کو آزاد کرتا ہے، شمے شیئر گار۔ مجبور کو آزاد کرتا ہے کہ تم میرے قانون کو بھی اگر نہ مانو تو میں کوئی گناہ نہیں ہے۔ تو پھر بتاؤ، تمہارا قانون جو تم نے بنایا ہے، اس کی کیا حیثیت ہے؟ اس کی کیا ویلیو ہے؟ اس کا کیا مقام ہے؟ تو اس لیے تمام چیزوں کو ریاست کی ذمہ داری ہے، ریاست کی، کہ ہم کیڑے مکوڑے نہیں ہیں۔ یہ جو ریاست مدینہ بنانے جا رہے ہیں، بات ریاست مدینہ کی، ریاست مدینہ کا جو امیر تھا، ریاست مدینہ کا جو سرکار تھا، ریاست مدینہ کا جو بادشاہ تھا، عوام آیا، اے بادشاہ، بھوک کی وجہ سے میں نے پیٹ میں پتھر باندھا ہے۔ تو بادشاہ نے، ریاست مدینہ کے سرکار نے اپنا قمیص اوپر کیا کہ بتایا، عوام، تمہارے پیٹ میں تو ایک پتھر ہے، آپ کے بادشاہ کے پیٹ میں تو دو پتھر باندھے ہیں۔ یہ ہے ریاست مدینہ۔ ریاست مدینہ کا سرکار اور بادشاہ یہ تھے۔ ریاست مدینہ کا بادشاہ یہ بھی تھے۔ فتایا بتایا کہ دریائے فرات کے کنارے کتا بھی مر جائے، اللہ مجھ سے پوچھے گا۔ یہاں تو لوگ مر رہے ہیں، لوگ تڑپ رہے ہیں، لوگ مر رہے ہیں، لوگ خودکشیاں کر رہے ہیں، لوگ گردے بیچ رہے ہیں، لوگ ذہنی مریض بن گئے، لوگ منشیات کے عادی ہو گئے، لوگ رو رہے ہیں، مائیں رو رہی ہیں، بہنیں رو رہی ہیں۔ ریاست مدینہ کا سرکار جو پاکستان کو بنانے یا بلوچستان کو بنانے جا رہے ہیں، یہ کہاں مر گئے؟ ان کو پتا ہے کہ تمہارے شہری آج تڑپ رہے ہیں؟ اے ما اردو ءَ ہمے واسطہ گو کہ مئے پاکستان ءِ ہما سنگت آیاں گو کہ وتی اسلام آباد ءِ ہما حکمرانانا شری سر سمجھائینگا کہ بھئی ما انچو ٹی وی والا ہے نا، وہ کہتے ہیں 21 روچے جی آپ پانی کے لیے بیٹھے ہوئے، شما ناری ٹی وی چلائینگا ہے، دنیا ءِ خبراں برے، انگا پانی کے لیے بیٹھے ہیں آپ لوگ؟ پتہ انگا ایشاں معلوم نہیں کہ ما آپ واسطہ نشتگیں یا چی واسطہ نشتگیں۔ ہمے پیما مئے ادا مئے میرانی ڈیم ءِ متاثرین، مئے برات بھی موجود اَں۔ ما اشاں گوں اظہار یکجہتی بھی کنیں۔ اشانی کہ ہما معاوضہ ادا سرکار ءِ کرا موجود اَں، دئیگا نہ انت، ما اے دھرنا ءِ توسط ءَ کمشنر مکران و صوبائی حکومت اشانی معاوضہ فی الفور بداں۔ ما مطالبہ کنیں کہ اشانی متاثرینانی معاوضہ فی الفور بداں، او اگاں نہ داں، گڑا شما متاثریناں گزارش ہے کہ اے دھرنا وقتے ختم بی، انشاءاللہ گڑا ہمودا دگہ کمشنر دفتر دیما دگہ دھرنا یہ تیاری بکنیں۔ ہمے پیما مئے جی ڈی اے اسپتال ءَ مئے 200 ءِ قریب مئے گوادر ءِ برات کارایاں۔ ما گوادر ہما لاوارثیں شہرے، ادا 10 10 سال کار بکن، وقتے کہ پدا اے پکا نہ باں، گڑا پدا دگرے ڈنا دگراں کایا مئے سرا مسلط کناں۔ ما ادا نوکیں ڈی جی گوادر ڈیولپمنٹ اتھارٹی اتکا، گوں آیا مطالبہ کنیں کہ مئے برات کہ اسپتال ءَ کارایاں، سالاں چہ سال کارایاں، اشاناں باید مستقل بکنے۔ اگاں مستقل نہ کنے، مستقل اگاں اشاں نہ کتاں، مستقل نہ کتاں چی بی؟ نی دھرنا بی۔ او انشاءاللہ باندا صبح محترم سراج الحق صاحب مئے کرا پیداک ایں۔ انشاءاللہ باندا سجیں روچا ہمے گوما دھرنے ہمدا نندی۔ باندا سجیں روچ گوادر عوام گوما دھرنے نندی۔ شما سجیناں گزارش ایں کہ باندا صبح 12 بجہ بگر تاکہ شپ تک، انچو کہ سراج الحق صاحب مئے گوما دھرنے ءَ نندی، شما سجیں مہلوک، ادے ماہیگیر، ادے دکاندار، ادے مزدور، پورا ضلع، پورا کیچ عوام آ بھی باندا بئے، تاکہ پورا دنیا ءَ گپ برو کہ یک قومی لیڈرشپ ءَ پورا گوادر ءِ مہلوک ءِ گوما پورا روچ ءَ دھرنے ءَ نشتا۔ انشاءاللہ باندا پدا مغرب ءَ بعد، باندا مغرب ءَ بعد پدا آئی خصوصی خطاب محترم سراج الحق صاحب بی، آئی مرچی بھی 4 بجہ لاہور ءَ خاص گوادر ءِ سرا پریس کانفرنس ءَ کتا، مرچی خاص پورا گوادر مرچی پریس کانفرنس ءَ کتگے، و شپا مرچی در کئے کراچی ءَ کئے اور صبح محلہ آستے ادا چہ در کئے ادا گوادر ءَ سر بی۔ انشاءاللہ باندا سجیں روچ ءَ مئے کرا ایں۔ پدا انشاءاللہ ما یقین ایں آئی ءَ چہ بعد آئیگ انشاءاللہ شروع بی۔ سراج الحق صاحب ادا آئیگ بنی گالا والے انشاءاللہ نیند حرام کننی۔ آؤتے اسلام آباد ہے، اسلام آباد والے نی، اسلام آباد والے نی۔ مرچی بھی وزیر اعلیٰ صاحب ءَ مئے ذمہ داراں رابطہ کتگاں۔ بیا کوئٹہ ءَ نند شم گوما، کوئٹہ ءَ مذاکرات بی، کوئٹہ ءَ ڈول ءَ بی۔ انشاءاللہ مئے قیادت مئے ہمراہ ایں۔ و انشاءاللہ ہما فیصلہ ءَ کہ ما کنیں، ہما بی۔ او ہمے ٹیبل ءِ سرا بی، وزیر اعلیٰ ءِ ٹیبل ءِ سرا آئیگی ایں۔ کئے تے؟ اور یہ بھی آخر میں یہ بھی بتاؤں، یہ بھی میں اردو میں وضاحت کروں گا۔ جو قوت، یہ بھی سن لیں، وہ ہمیں موت سے ڈراتے ہیں، موت سے۔ میں دوسروں کا تو نہیں جانتا، میں یہ پوری جدوجہد کیوں کر رہا ہوں؟ میں اپنی دل کی بات کروں گا۔ میں قومی اسمبلی کا ممبر بننے کے لیے یہ جدوجہد نہیں کر رہا، صوبائی اسمبلی کا ممبر بننے کے لیے یہ جدوجہد نہیں کر رہا۔ میری جو دل کی بات یہ ہے کہ مجھ سے میرا اللہ راضی ہو جائے اور قیامت کے دن حضور کی، حضور کی، حضور صلی اللہ علیہ وسلم کی جنت میں رفاقت مل جائے اور اللہ کا دیدار جنت الفردوس میں، اللہ کا دیدار مجھے نصیب ہو جائے، اس کے لیے موت ضروری ہے۔ موت کے بغیر یہ ہمیں ملیں گے نہیں۔ اگر کوئی سمجھتا ہے کہ ہم موت سے ڈرتے ہیں، موت کی دھمکی دیتے ہیں، اور موت سے تو ہم گلے لگائیں گے، اللہ کے دربار میں حاضر ہوں گے، اللہ کی نعمتیں ہمیں نصیب ہوگی، اللہ کی خوشنودی ہمیں نصیب ہوگی، اللہ کے رسول کی رفاقت نصیب ہوگی۔ ہم موت کو گلے لگائیں گے، موت سے بھاگیں گے نہیں۔ اگر جو قوت یہ سمجھتا ہے، اگر ہمیں دنیا کی زندگی پسند ہوتا، اگر ہمیں دنیا کی آسائش پسند ہوتے، اگر دنیا کی لذتیں پسند ہوتی، تو ہم اس میدان میں نہ آتے۔ ہم جدوجہد کا ہم رستہ اختیار نہیں کرتے، تو ہم بوٹ پالش کرتے، تمہیں سجدہ کرتے، تمہیں سلام دیتے۔ ہمیں موت سے مت ڈرائیے، ہمیں موت سے مت ڈرائیے۔ وہ دن آئے گا جب ہم پشومان ہو جائیں۔ موت سے، خدا کی قسم، ہمیں موت سے محبت ہے۔ موت کو گلے لگائیں گے۔ موت کا ہم انتظار کر رہے ہیں۔ موت کے بغیر ہم اللہ کی جنت کا مستحق نہیں ہوں گے۔ موت کے بغیر اللہ کا دیدار ہمیں نصیب نہیں ہوگا۔ موت کے بغیر حضور کی رفاقت نصیب نہیں ہوگی۔ موت کے بغیر ہم جنت کی نعمتیں ہمیں نصیب نہیں ہوں گی۔ تمہارا احسان ہوگا کہ موت ہمیں دے دو، تمہارا احسان ہوگا۔ یہ دنیا، یہ دنیا کے آسائش، یہ فراڈ دنیا، جھوٹا دنیا، مکار دنیا، دھوکہ باز دنیا، مکار دنیا سے ہم چلے جائیں، اللہ کی نعمتوں میں چلے جائیں، اللہ کے انعام میں چلے جائیں، اللہ کے پاس چلے جائیں، حضور کے پاس چلے جائیں، جنت میں چلے جائیں، جنت الفردوس میں چلے جائیں، اللہ کی نعمتوں کے ہم مستحق بن جائیں۔ موت سے ہم نہیں ڈرتے، موت سے ہمیں مت ڈرائیے، موت سے خوف مت دلائیے۔ انشاءاللہ جن جن اداروں کے دلوں میں یہ خناس ہے اور دماغ میں یہ خناس ہے، وہ نکالیں، یہ نکال دیں۔ اب بلوچستان میں یہ سلسلہ نہیں چلے گا کہ تم لوگوں کو خاموش کراؤ اور قبرستان آباد کرو۔ بہت آباد ہو گئے قبرستان۔ بہت سارے نوجوان ہم نے اپنے کندھوں پہ اٹھائے۔ یہ بلوچستان تمہارے باپ کا نہیں ہے۔ اگر تم ایک بندہ مارو گے، کیا یہ جرم ہے ٹرالر مافیا سمندر سے چلا جائے؟ یہ جرم ہے کہ بارڈر کو کھول دو؟ یہ جرم ہے کہ ہماری تذلیل مت کرو؟ یہ جرم ہے کہ ہماری عزت کرو۔ اور تم موت سے ڈراتے ہو کہ شاید یہ دنیا کی زندگی ان کو پسند ہے، موت سے ڈر جائیں گے، ہمیں سجدہ ریز کریں گے، دھرنا ختم کریں گے، گھر چلے جائیں گے، بیٹھک میں اپنے گھر میں صوفے پہ سوئیں گے، یہ ڈر جائیں گے۔ ہم ڈریں گے نہیں، ہم ڈریں گے نہیں، ہم اپنی جدوجہد کو چھوڑیں گے نہیں۔ موت کے فیصلے تو اللہ کرتا ہے، موت کے زندگی کے فیصلے اللہ پاک کرتا ہے۔ تم نہیں کرتے، زمین والے نہیں کرتے، یہاں کی قوتیں نہیں کرتی، یہاں کے ادارے نہیں کرتے، یہاں کی فوج نہیں کرتی، یہاں کی پولیس نہیں کرتی، اللہ پاک کرتے ہیں۔ اگر اللہ پاک نے ہمارے زندگی جس دن رکھی ہے، تم لوگ ہماری حفاظت کرو گے، پھر بھی ہم مر جائیں گے۔ اگر اللہ نے ہماری زندگی رکھی ہے، تم لاکھ کوششیں کرو، تم ہمیں نہیں مار سکتے، تم ہمیں نہیں مار سکتے، تم ہمیں نہیں مار سکتے۔ اے گپ ما ہمے واسطہ جتا، اے گپ ما ہمے واسطہ جتا تاکہ آیانی دل و دماغ ءَ اے گپ بہ بی کہ اے موت زندگی مئے کمزوری نہ ایں، اے زندگی مئے کمزوری نہ ایں۔ زندگی ءِ لالچ مارا بدا کہ تو زیادہ زندگ بیگ لوٹے تو خاموش بے۔ اگر تو زیادہ زندگ بیگ لوٹے، جدوجہد ءَ یل دے۔ تو زیادہ اگر زندگ بیگ لوٹے تو احتجاج ءَ ختم کن۔ اے زندگی مئے کمزوری نہ ایں۔ مئے مات ذلیل بہ باں، مئے گوار ذلیل بہ باں، مئے کماش ذلیل بہ باں، مئے ماہیگیر ذلیل بہ باں، مئے نوجوان ذلیل بہ باں، مئے نوجوان بزگ بہ باں، مئے کماش بزگ بہ باں، ما خاموش بہ بیں۔ شمئے کرا زندگی ءِ پنڈگ بلوٹیں کہ زندگی شما داتہ، عزت شما داتہ، ادا مالک شما ئے، رزق ءِ مالک شما ئے، زندگی ءِ مالک شما ئے، ما شمارا چہ زندگی ءِ پنڈگ بلوٹیں۔ شما زندگی داتہ، شما موت داتہ مردمانا۔ شما ترسے؟ شما خوف زدہ بے؟ شما جدوجہد ءَ درکائے؟ انچو کہ درتکے کہ دم نہ برے؟ خوف زدہ بے؟ شما موت ءِ کرا ترسے؟ شما وہ کفن گورا کتا؟ اگاں اے تو بنی والا دگہ کپن پوش ریلی باید ببی۔ ہاں؟ دگہ کپن پوش ریلی ببی۔ تاکہ شما ثابت کریں کہ شما زندگی مئے کمزوری نہ ایں۔ مولانا کو ایک اشارہ، مولانا کو ایک اشارہ۔ نی انشاءاللہ 10 تاریخ ءَ، 10 تاریخ ءَ جلسے تیاری، 10 تاریخ ءَ نی جلسے تیاری کنے، ریلی تیاری کنے۔ او اے انشاءاللہ اے ریلی انچیں ریلی بی، انچیں ریلی بی انشاءاللہ، اللہ ءِ مدد ءَ گوں، اللہ ءِ نصرت ءَ گوں، کوئٹہ ءَ بگر تک اسلام آباد ءَ۔ اگاں پیسرا ہمائی ما دھرنا داتا بلکہ بھنگ ورگا آں، اشانی بھنگ نشہ بروتیں اور روتیں۔ انشاءاللہ انچیں ریلی بی۔ شما تیاری شروع کتا؟ کاکا تو چوک گوشتے؟ 12؟ 12، 15؟ سنگتاں، شما لائیو ءَ شیئر کنگ شمئے کمزوری ایں۔ کاکا کلی 15۔ الم لائیو ءَ شیئر بکنے اور مئے شاہین پیج الم لائک بکن تا او سنگتاں ہم بگوشے۔ اور شما شیئر کنگ شمئے کم آ۔ پورے مکران ءَ، کیچ ءَ، پنجگور ءَ، پورے بلوچستان ءَ اور پورے پاکستان کے لوگوں سے میں اپیل کرتا ہوں کہ آپ بلوچستان کے، بلوچستان سے اگر محبت کرتے ہو، یہاں کے بلوچوں سے محبت کرتے ہو، 10 تاریخ کو گوادر آؤ۔ 10 تاریخ کو گوادر آؤ۔ تمہیں بلوچ بلا رہے ہیں، تمہیں بلوچستان بلا رہا ہے، تمہیں مکران بلا رہا ہے، تمہیں گوادر بلا رہا ہے۔ ہمارے ساتھ یک ہزار یکجہتی کرو۔ آپ ہمارے بھائی ہو، ہم سب مل کر اور ظالم ٹولے کے خلاف اس پاکستان کو، اس بلوچستان کو اس ظالم ٹولے سے آزاد کرائیں گے۔ آ جاؤ، انشاءاللہ حق دو بلوچستان کو ریلی میں 10 دسمبر کو شرکت کریں، ہمارا ساتھ دیں۔ میں قومی چینل والوں کو بھی دعوت دیتا ہوں، جو قومی چینلز کے نمائندے ہیں، کہ 10 تاریخ کو گوادر آنے کی دعوت دیتا ہوں کہ وہ 10 تاریخ کو آ جائیں، ہمارا ریلی دیکھیں، عوام دیکھیں، یہاں کا غصہ دیکھیں، یہاں کا جذبہ دیکھیں، یہاں آ جائیں، لوگوں سے ملیں، پھر بتائیے اسلام آباد کا ریلی سے گوادر کا ریلی چھوٹا ہے یا بڑا ہے؟ آ کے دکھاؤ، دنیا کو دکھاؤ۔ میں قومی چینلز کے جتنے نمائندے ہیں اسلام آباد میں، کراچی میں، ان کو دعوت دیتا ہوں کہ آؤ، آ جائیں۔ 10 تاریخ کو ہم آپ کی خدمت بھی کریں گے، آپ کی مہمانداری بھی کریں گے۔ وہ ہمارے ساتھ آ جائیں، اس ریلی میں شرکت کریں۔ شما دم برتگے؟ دم برتگے؟ تو 60 والا مانگ رہا۔ شما باندا شما چکا بجا کائتا؟ ہاں؟ باندا صبح 12 بجا سراج الحق صاحب کہتے ہیں۔ او باندا شما سجنانی واسطہ نان بندوبست ہمدا زورا۔ ہاں؟ باندا نان ہمدا بیت، سجے نان ہمدا بیار زورا۔ نان مئے کرا بورے او سراج الحق صاحب، شما گوں ہمدا نندی انشاءاللہ سبارگ کنگو۔ شما ہمدا اور بے، یک جاگہ بے، شما سجے اور بے، باندا 12 بجہ بغیر تاکہ شپ تک شمارا سجے ہمدا بئیگی ہیں۔ ہرچی کشی باندا ما 12 بجہ ادا سر کنے وتارا دستا چست کنے۔ اچھا، صرف وت نا، نی دستا جال کنے۔ صرف وت نا، شمے توکا ہر کسی نے یک یک میں سنگتے وتی ہمراہی کارنگو دستا چست کنے۔ چکے؟ باندا 12 بجہ، باندا 12 بجہ شمارا وت بھی آئیگی ہے۔ کم سے کم یک یک مردمے، کم سے کم وتی سنگتے، وتی ہمراہی آرگی، ہاں؟ قبول ہے؟ قبول ہے؟ اچھا، کہ نکاح قبول کرتے، قبول ہے؟ او تبھی یک شما زیر ہے نا؟ قبول ہے؟ دم برتگے؟ مرچی ڈرامہ، مرچی خوشخبری اسے۔ بابا گلاٹی پارٹ 2 مرچی شما گندے۔ او آروچی بابا گلاٹی ءَ لات سئے چار گلاٹی ہوا، شی نتیجہ مارا رستا۔ مرچی انشاءاللہ بابا گلاٹی نہ الٹا جائیں بلے نا۔ اچھا، نی آخری جستا کرا تاکہ 60 والا بلے چارگا ہے ادا۔ اے 60 والا کھلو رادا تو شمارا توبہ ہے، توبہ ہے، توبہ ہے، من نہ بجے نا، تاکہ دھرنا آ شما یار نہیں۔ شما مذاق کو تو مذاق نہیں، توبہ شمارا۔ دم برتگے؟ دھرنا بلے چلی؟ 5000 پولیس اتکا۔ ما وتی برات ءَ 5000 پولیس والے گوشے ماشاءاللہ۔ مئے برات گوشگا بھئی ما شمئے جانگا کجا اتکیں؟ ما دھرنا ءَ شرکت کنگا اتکیں۔ ما وتی براتاں خراج تحسین پیش کناں۔ اے مئے غیرت مندیں بلوچ ء پولیس والا۔ انشاءاللہ ما ہچ خوف زدہ مہ بیں۔ اے مئے جنگ ء نیتکگاں، اے مئے دھرنے ء شرکت کنگ ء اتکگاں۔ اور باندا ما پولیس والا انشاءاللہ گلدستہ پیش کنیں کہ مئے براتاں، اے مئے حصہ آں، اے مئے دھرنے شریکاں، اے مئے لخت جگراں، اشاں چہ ما شما ہچ خوف زدہ مہ بیں۔ اگاں پولیس ء حکم رسی، اگاں پولیس ء حکم دے کہ اشاں چڑھائی کن، اے وتی اسلحہ صاحبانی حوالہ دیاں۔ مئے کرا کایاں۔ گڑا صاف کایاں۔ گڑا مئے کرا پہلے صاف کایاں۔ اے پولیس مئے سر حملہ نہ کیاں۔ پولیس نوجوان نہ کنا کنا۔ اصل نہ کنا، اے مئے برات ایں۔ مئے گوما ایں، مئے ہمراہ ایں، مئے شریک ایں۔ او مئے شلم۔ او بزگ ء چوش ہچ آرتگ ء ہچ دئیگا نہ۔ شما اگاں چوشیں بلاہیں مردے 5000 پولیس ء برات ء ادا لوٹائینے، گڑا نان ء باری ء ترسے چیا؟ ورگ ء چیا ترسے؟ شما 2 کروڑ کیتگ وارت کنے، اے 5000 پولیس ء وارت نہ کنے؟ نمبر تگے بابا گلاٹی انتظار کنے۔ شما چی گوشے؟ بابا گلاٹی ء ڈرامہ پیش دارگ بہ بی لائیو اگہ انا؟ سنگت اگہ چارگ لوٹاں گڑا الم ما لائیو ء کائیں۔ یا سنگت چی گوشاں اے بارہ ء؟ بابا گلاٹی ء ڈرامہ ء کوریج دیگ بہ بی، لائیو آیگ بہ بی۔ بنندے کہ یا کہ دیما نا؟ پدا پروگرام اسٹارٹ بی۔ اور شمارا کائنڈلی گوں ہمے یکیں گزارش ایں کہ زیادہ زیادہ لائیو ء شیئر بکنے اور مئے پیج ء الم لائک بکنے کہ مئے وقتاً وقتاً دھرنا ء یا گوادر ء یا بلوچستان ء کجام بھی ہبرے خبرے بہ بی یا وشی ء بہ بی یا کہ غمے بہ بی، ما وقتاً وقتاً پوسٹانی تھرو ء، لائیو تھرو ء آیا شیئر کنیں۔ اور شمارا کائنڈلی ہمے گوں دست بندی ایں کہ شاہین نیوز پیج ء الم سبسکرائب بکن، چی لائک بکن تا۔ اور انوکی لائیو شلگ ایں کہ الم شیئر بکنے کہ ہر وقت ما لائیو کائیں شمئے شیئر لازمی ایں۔ اے وقتا دھرنا ء یک مزنیں مچی موجود ایں۔ باندا انچو مولانا گو سراج الحق ہم پیداگ ایں۔ باندا صبح رسی اور مغرب بعد خطاب کن تو آ ہم ما الم لائیو کائیں۔ اور انو ڈرامہ کسانیں بھی۔ انو ما ہمدا چہ شمارا موکل لوٹیں۔ پدا لائیو کائیں انشاءاللہ ڈرامہ ء۔